ضمیر ڈون صاحب ہے، سپ پوڑیا۔ تے اے جناب بہت بڑا اے سپ پوڑیا انہاں جناب۔ ایہہ گل اے ضمیر ڈون صاحب؟ جی۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راجہ ندیم ہاں، اس ٹائم دریائے پونچھ پر اج آئے ہوئے ہاں۔ اساں جناب اس ٹائم پلاکا پلا ہیٹھ ہی ہاں، تے کیونکہ پلاکا تو اوپر پابندی ہے، امداد صاحب تے توشہ ساڑے جناب وائلڈ لائف والے جناب بہت خطرہ ہن اے راجدھانی عوام واسطے۔ اس مارے جناب اساں انہیں فون کیتا تو انہاں آخیا جی پلاکا والے پلے تے بنوں مچھی پوڑی کنو، اجازت ہے، لیکن اس تو اوپر مچھی تساں نہ پوڑی سکنے۔ ساڑا چوہدری ضمیر صاحب نالے نے بڑی شخصیت ہن، تے ضمیر ڈون مشہور ہن جناب، اے چوہدری ضمیر ناں انہاں نا، ویسے ڈون بہت مشہور ہن۔ اج اے وی آئے ہوئے تے مچھی پوڑنے آئے ہوئے آں۔ اج تکنے آں مچھی لگنی ہے یا خالی مڑی جانے آں، فیر تساں دسنے آں۔ اے تکی سکنے جناب، اے علاقہ جناب پچھے نالے بنتے جناب، بہت زیادہ خوفناک جگہ اتھے اج آئے ہوئے آں۔ تے ہن جناب اساں کڈن لگے آں مچھی اتھے گنڈوئے، تے ہن مچھی پوڑساں، فیر دسنے آں تساں کی۔ اے جناب مچھی پوڑنے لئی سپیشل چیز ہے، اے اساں مٹی چوں لوڑی لوڑی کڈنے پے آں، گرمی بہت زیادہ ہے۔ اساں آخیا چلو اج بھیناں بھراواں نی اے شیئر کرنے آں کہ کس طرح مچھی پوڑنے آں تے کیا طریقہ ہے اس نا۔ اے جناب او سپیشل چیز ہے، تکو ضمیر ڈون صاحب لوڑی رہے نال، تے اے جناب کڈے نے، تے اس طرح مچھی پوڑساں تے ہن تکنے مچھی لگنی ہے کہ نہیں۔ تے ہن بس ڈوراں شوراں چھکن لگے آں اساں۔ جناب دریا پر مچھی چھیکے چھیکے مارنی پئی ہے، تے ہن تکنے آں لگنی ہے یا کیا ہونا، کافی دیر ہوئی گئی بیٹھے آں گرمی چ۔ اے مچھی تکو جناب چھیکے چھیکے ماری رہی ہے اس ٹائم، ٹھیک ہے، ہن کڈنے آں باہر، تکنے آں کیا لگنا ہے۔ اوئے ہوئے، اے تے جناب بہت بڑی مچھی لگی ہے۔ اے تکو جناب مچھی لگی ہے بہت بڑی، ٹھیک ہے۔ جنہاں بندیاں کننی ہے رابطہ لازمی کرسو، ٹھیک ہے۔ اے مچھی لگی ہے، تکی سکنے ہو، خالی نہ جلے۔ اس کی ہن چھوڑی چھوڑنا، نکا بچہ لگایا، اس کی ہن مڑی چھوڑنے آں دریا وچ۔ اے جائی رہیا جناب، اے دریا ہی مڑی سٹی چھوڑیا۔ اے جناب مڑی گنڈوئے ٹنگن لگیاں نال ہور فیر۔ مچھی پوڑنا سوکھا کم نہیں ہے دوستا، سونا اچھا ہے، بہوں اوکھا کم نہیں، میں پاگل ہوئی گیا گرمی چ اج۔ دریا پر نہ اچھے کول ملے کھائی کنو خریدا چنگی نے۔ اے جناب گنڈوئے لانے پے آں، تاں کوئی اوکھا کم ہے وی۔ تے ضمیر ڈون صاحب دبئی اللہ نالے نی بڑی شخصیت ہن۔ انہیں اج مچھی پوڑنی ہے دریا پروں اج۔ آئی گیا آپو جناب، کوئی پلاٹے پر لمے پے ہوئے دھپا چاہیدا ہے۔ تکنے آں مچھی ہور لگنی ہے کہ اکے نکی جی لگی سی تے چھوڑی اوڑی ہے۔ چلو جے نہ لگی تے مڑی جلساں، ایہہ ہوئی سکنا۔ اے ہن جناب گنڈوئے پروئی رہے آں تے سٹنے آں، فیر اللہ یاد کرتا کیا بننا۔ اے جناب او کیڑے لائی چھوڑے میں نال، ٹھیک ہے، بڑا اوکھا کم ہے۔ اے سٹی اوڑنے وچ، تکنے آں ہن لگنی ہے کہ نہیں۔ ہن انتظار کرنے آں۔ دوستو، مچھی تے کونی لگی، اک نکا جیا بچہ لگا سی، او چھوڑیا، دتا دریا چھوڑی اوڑیا۔ دوستو، مچھی تے ہن کونی لگی، کیاں کہ بہی بہی تھکی گیاں، تے ہن جلنے آں گھرے۔ بس تکو جناب پچھے نظارے تکو، ماشاءاللہ بڑا خوبصورت پچھے پہاڑی وی ہے، تے جناب سبزہ تکو اس ٹائم اس نے پر ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ باقی مچھی دوستو تے کونی لگی۔ ہن جلنے آں، تھوڑا اگیرا ہے، کسے پاسے جگہ چینج کرنے آں، کتے ہور جلی بہنے آں، کیونکہ عوام تاں بہت زیادہ دریا پر آئی وی ہے تے مچھی کسے کی نہیں لگی اج۔ ہن واپسی نا وی نالے دل کرنا کہ گرمی ہوئی گئی ہے بہت زیادہ، تے ہن واپس ہی جلنا۔ تے ضمیر ڈون صاحب ادھر بالکل پریشان ہوئے تے بیٹھے ہوئے جناب، لمے پے ہوئے ریتے پر۔ گھبرائے تے بیٹھے ہوئے، مچھی انہاں کی چھیکا ہی کونی ماریا۔ باقی ہے کہ چلو اللہ خیر کرن، سہی جلنے آں اگے تکنے آں، متاں کوئی لگی جائے۔ جے لگی تے جناب ضرور دساں، نہ لگی تے وی باساں۔ اج می شک بنا کوئی خالی جلنے نا ہی کوئی دل ہے، لگنے نے پاسے مچھی کوئی پروگرام نہیں۔ ضمیر ڈون صاحب ہے سپ پوڑیا، تے اے جناب بہت بڑا اے سپ پوڑیا انہاں جناب۔ ایہہ گل اے ضمیر ڈون صاحب؟ جی۔ اے پوری دیہاڑی ایہہ کمائی کیتی نے اج؟ پوری دیہاڑی ایہہ کمائی ہونی ہے سنے۔ اوہو، اے ضمیر ڈون صاحب تکو جناب سپ پوڑیا، نالے نی بڑی شخصیت ہے انہاں جناب، مچھی تے کول لبھی ہے، سپ جا اک لبھا آ۔ اے تکو جناب خوش کس طرح ہوئے ضمیر ڈون صاحب۔ اے دریا چھوڑ چھوڑسو یا جوسو سے؟ جولو نا جی، کھاؤ نا۔ اے ضمیر ڈون صاحب آخنے سپ پکائی تے کھاساں جناب، اے سپ نہیں نے، مچھی ہے جناب۔ اس کی اپنی زبان ہی گروج وی آخنے تے مچھام وی آخنے۔ ٹھیک ہے، اے تکی سکنے ہو۔ تے امید کرنا کہ ویڈیو چنگی لگسی تساں اجے نی، تے ساڑا چینل لازمی سبسکرائب کرسو، ویڈیو کی شیئر کریا کرو۔ اے جناب اگے کدے سی اے مچھی کسے نہ دسی اس جناب۔ اے تکی سکنے ہو۔ اے جناب ضمیر ڈون صاحب نالے نی بڑی شخصیت۔ ضمیر صاحب، ہور صحت شحت ہے؟ اللہ نا شکر ہے۔ کوئی پیغام دیو دوستاں یاراں۔ یہ سلام ہے جی بس۔ بس سلام ہی دسو، انہیں بولو کہ ساڑا چینل سبسکرائب کرو۔ او سبسکرائب کریا کرو چینل جی۔ کیا کریا کرو؟ او ساڑا سبسکرائب کریا کرو، ہور کیا؟ کیا سبسکرائب کٹھا کرو یا کیا کرو؟ کٹھا کرو نا جی۔ سبسکرائب کٹھا کرو یا چینل سبسکرائب کرن؟ کرن جی، چینل وی ساڑا جی۔ کیا ہے؟ کٹھا کری اڑیا کرو نا۔ اے جناب مچھی ہے۔ تے ہن جلنے آں جناب، تھوڑی دیر اگے ڈورا لاساں۔ اے ضمیر ڈون صاحب نال کھڑسن مچھی تے جناب اس طرح اے آنے نے مچھی کھانا جناب لکا درد نہیں ہونا۔ یہ گل ہے جی؟ ہاں، لکا درد نہیں ہونا۔ اے بالکل۔ ضمیر ڈون صاحب اتھے آرام نال بے جناب دالاں کھانے پین۔ تے مچھی کون لگی تے دالاں ہی کھاسو، کیا حال ہے؟ ظاہر ہے، یہ کوئی کرنا پیسی۔ او جلا گھر ہی آ بیسو اجے۔ آ جلنا پیسی، ہن کیا کرنا؟ دیفا ایسو دریا پر۔ دریا پر روز ایساں کی۔ روز ایسو؟ ہاں۔ مچھی لگنی ہے، روز اسی کیا کرسو؟ نہ لگے، پائی نہ لگے۔ قسمت نی گل ہے۔ ہاں، قسمت۔ جناب، قسمت مقدر نصیب نی گل ہے جناب، مچھی نہیں لگی تے کوئی نہیں، ٹینشن نہیں ہے۔ چلو یار، ضمیر ڈون صاحب گپ شپ ہوئی گئی ہے جناب، آئی گئے دریا پھر تھر چلے ہاں۔ اے ناڑے نی بڑی شخصیت، ناڑے نی پہچان تے اے جناب اج آئے سن ساڑے رائی دانے علاقے چ۔ انہاں سپیشل آیا جی جلنے دریا مچھی پوڑساں تے اساں آخیا مچھی لگنی کونی اساں کی۔ انہاں اج لگسی جلنے ٹھیاں تے آئے تے جناب دسی جیڑی مچھی لگی اساں کی تے ہن تے لگی تے کوڑی نے۔ تے ہن واپسی نے پروگرام کری کے جلاں گھرے پسے۔ تے ضمیر ڈون صاحب اپنی گڈی آندی وی ہے تے اپر کھلائی ہے تے بوٹیاں چ پچھے تے اولا ہی کرسے۔ تے ہن واپسی نے پروگرام ہے تے امید کرنا کہ ویڈیو چنگی لگی ہوسی، سارا چینل لازم سبسکرائب کرسو، ویڈیو کی شیئر کریا کرو۔ تے ہن جناب اللہ سوہنے نے حوالے، دعائیں یاد رکھسو۔